شب خیر دوستانم. همین بعضن زنها شما صدقه شور شوید، صدقه شوهر شوید، صدقه فرزند شوید. درخت مکر زن صد ریشه دارد، فلک از دست زن اندیشه دارد. با چه خاطر این گونه گفته ایستادم؟ یک نامه اومد. نامه خیلی زیاد میاد، لیکن بعضا نامه ها هست که بسیار خوش میکنن که قرائت کنید که تو همه بدونن، تو همه شنوند. یک نامه اومد از شهر دوشنبه. بیاد این نامه رو من قرائت میکنم، یک جای گوش کنید و فکر خود رو بنویسید و مصلحت برای این جوان بدیم. در بعضا حالت ها خطا کرده است، این کرده است دیگر. من نامه رو میخونم و شما گوش کنید. رفتیم. سال 2014 با یک دختر عاشق شدم و مدت نگذشت یک جای توی شدیم. چون او را دوست می‌داشتم و خواستم که هر چه زودتر او رو بگیرم. من دانشجو بودم آن زمان. زندگیم آنقدر خوب نبود چون پدرم از عالم گذشت. مادر دختر گفت که تا در رستوران توی نکنی دخترم رو نمیدیم. این روزا کسی پهلوم نبود. خودم علاج کردم، پول یافتم، قرض کردم، در رستوران توی کردم و شب توی معین شد که زنم نادختر برآمد. نادختر بود. من از هوش رفتم. پس از چند لحظه به هوش آمدم. بسیار دردناک بود، چون همون دختری که اینقدر دوستش می‌داری اما نادختر برآمد. خلاص اینقدر مصرف کردم رو فکر کردم و به یک خلاصه آمدم. اگر او رو سر دهم مادرم کسلی دل давление است. پس از گذشت پدرم یک مادر دارم. همه طرفه فکر کردم و از گناهش گذشتم. همراهش زندگی کردم تا گناهش را ستر کردم که پروردگار گناه مرا ستر کند برای ثواب. گفتم تو را زن میکنم با یک شرطی که زنی خوب میشوی، گپم رو میگیری، عبادت میکنی و غیره ها. راضی شد. بسیار ترس و هراس بود. خلاص خوب بود. گپ رو گوش میکرد. همین که صاحب یک دختر شدیم کلان دیگر شد. از همونجا سر شد ناحرمتی. بسیار سخنهای قبیح میگفت. به خاطر الله صبر میکردم و آهسته آهسته قهرکنی را سر کرد. خانه مادرش میرفتم میآوردم. راستی از جانم بیزار شدم. دشوار بود. به همین قدر کارهای افلاسیش باز دوستش میداشتم. یک روز قهر کرد. مادرش گفت که اگر میخوای با دختری من زندگی کردن پس من به شما یک خانه علاهیده میگیرم، همچون کوارتیران زندگی میکنید در خانه دیگر. از آن خانه میبروی خانه اجاره. فکر مادرم رو کردم. مادر کسلیم را تنها هست. مادرم فکر من رو کرده گفت بچه جان صاحب دخترچه ای و باز زنت حامله است. رو از قفای زندگیت شو. چون با دل ناخواهم رفتیم. در خانه که مادرش به ما داد زندگی کردیم. راستی که بعد 7 ماه بسیار زنم غمم داد. از این سو زنم، از آن سو خوشتامنم. تمام آبرویم را ریختند. با این زن در عذاب بودم. خلاص 4 سال باز با عذاب زندگی کردم. از دست غم دادنشان با کسلی عصب شدم. حتی به مردن نزدیک شدم. در بیمارخانه شهر خواب کردم. دکتران گفتند که بسیار مانده و عصبهایت خراب است. زیرا زنم بسیار به سرم داد میزد. همسایه ها نفهمند گفته خب میکردم. زیرا عیب کلان میشد. خلاص صاحب یک دختر و 2 بچه شدم. با این قدر درد بسیار فکر فرزندانم را میکردم و زندگی را ادامه میدادم. همه طرفه شرایطش رو مهیا میکردم اما شکر نمیکرد. دشنام سخنهای قبیح میگفت. از خانه میبرآمد گم میشد. روزی سیاه داشتم. مردنم به بود.
бо ин хел зане ки зиндагӣ мекардам. гоҳе розӣ будам ки худкушӣ кунам, аммо хотири фикр мекардам ки худкушӣ ҳаром мемирӣ ва худо намебахшад худкушро. фикр карда сабр мекардам. аз дасти ин хелзан то ҳол табобат мегирам. соли равон зиндагӣ кардем. баъдан зан ба ман гуфт ки ту дигар дар кор нестӣ ба ман. рав аз қафои зиндагият шав. безорам аз ту як касалӣ ҳастӣ, дар ҳеҷ кас дар кор нестӣ. ба рӯи фарзандонамро нишон намедиҳам ба ту гуфт. барояшон падар меёбам. ман ин қадар барои ин ношукр кӯшишҳо кардам. обрӯяшро аз даст надодам ва саломатиамро аз даст додам. ба ивази ин хубиҳо ин суханҳоро гуфту рафт. ҳоло бошад хун мехӯрам, фикри фарзандонамро мекунам. ҷигарам об мешавад. ростӣ бениҳоят дарди калон аст ки на ҳар кас мефаҳмад ин гуфтаҳои манро. як моҳ мешавад аз фарзандонам дур ҳастам. бисёр мушкил аст рӯи ҳалли инро ба ман фаҳмонед бародар, ва ё ягон сухане гӯед каме бошад дилам ором гирад. дида дӯстонам, боз бештари шумо ноз мекунед ки ҳамсари ман ину он. ин гуна ҳамсарҳоам ҳаст. айбашро сатр кард, гирифт. хеле шунидед бар замин чӣ корҳо накард. ростӣ ман гуфтам ба ин ҷавон биё, ҳар кас фикри худашро дар комментария нависад ки чӣ бояд кард. як маслиҳат хуб аст, як сар хуб аст, аммо ду сару се сару чор сар дигар аст. ба ин хотир марамат, номаро хондам, фикри худро дар комментария нависед. ин ҷавон дар ҳамин комментария ҳаст, яку яки комментариҳои шуморо мехонад.